ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. بۈگۈن 6-ئاينىڭ 3-كۈنى. خىتاي قىزىل فاشىزم كوممۇنىست ھاكىمىيىتى 49-يىلى ۋەتىنىمىزگە تاجاۋۇز قىلىپ كىرگەن كۈندىن باشلاپ، تاكى بۈگۈنكى كۈنگە قەدەر، يەنى ۋاڭ جىننىڭ دەۋرىدىن ماۋزېدۇڭ، شى جىنپىڭ، چېن چۈەنگوغا قەدەر ئۇيغۇرلارنى ئىرقىي قىرغىنچىلىق قىلىپ كەلدى. بۇ پاجىئەلىك ئەھۋالنى ئامېرىكا باشچىلىقىدىكى غەرب دۇنياسى ئەمدى كۆرۈپ، كۆڭۈل بۆلۈشكە باشلىدى. مۇتتەھەملىكتە چېكىگە يېتىپ، يۆگىنىۋالغان قوي تېرىسىنى تاشلاپ، پۈتۈن دۇنياغا تەھدىت قىلىشنى باشلىدى ۋە پۈتۈن دۇنياغا ئاپەت خاراكتېرلىك ۋىرۇسنى تارقاتتى. خىتاي كوممۇنىست ھاكىمىيىتى بىر تەرەپتىن ئۇيغۇرلارنى ئىرقىي قىرغىنچىلىق قىلىش جىنايىتىنى ئۆتكۈزۈۋاتقان بولسا، يەنە بىر تەرەپتىن پۈتۈن دۇنياغا ۋىرۇس تارقىتىش ئارقىلىق مىليونلىغان ئىنسانلارنى ئۆلتۈرۈپ، 200گە يېقىن دۆلەتلەرنى ھەر جەھەتتىن تالاپەتكە يولۇقتۇردى. بۇ خىتاي ياۋۇز ئىمپېرىيەسى ئەمدى چاك-چېكىدىن ئاجراشقا باشلىدى. مانا مۇشۇ سەۋەبتىن ئامېرىكا باشچىلىقىدىكى غەرب دۇنياسىغا سىستېمىلىق شەكىلدە ئۇيغۇر داۋاسىنى ئېلىپ بېرىۋاتقان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا ۋە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ باش رەئىسى دولقۇن ئەيساغا شىددەتلىك ھۇجۇمنى باشلىۋەتتى. بۇنىڭ مىسالى خىتاي ئىستىخبارات ئورگانلىرى ئۆزى تەربىيەلەپ چىقارغان بىر قىسىم ئادەملەر ئارقىلىق ھۇجۇم قىلدۇرۇۋاتقان بولسا، يەنە بىر جەھەتتىن خىتاي ھۆكۈمىتى ئۆزى بىلەن سودا مۇناسىۋەت قۇرغان دۆلەتلەرنىڭ ئىستىخبارات ئارقىلىق، شۇ دۆلەتلەرنىڭ ئىستىخبارات ئورگىنىنىڭ قولى بىلەن يېتىشتۈرگەن ئادەملىرى ئارقىلىق دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا ھۇجۇم قىلىۋاتىدۇ. خىتاي فاشىزم ھاكىمىيىتى ئۇيغۇرلارنى «قارىساڭ كۆزۈڭنى ئويىمەن، گەپ قىلساڭ تىلىڭنى كېسىمەن» دېگەن شەكىلدە شەرقىي تۈركىستان زېمىنىدىن ئۇيغۇر دېگەن مىللەتنى سىستېمىلىق ھالدا يوق قىلىۋېتىش باسقۇچىنى داۋاملاشتۇرۇۋاتقان مۇشۇنداق بىر ۋەزىيەتتە، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئەيسا ۋە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەھبەرلىك كومىتېتىنىڭ زور تىرىشچانلىقى بىلەن بەش كۆز ئىتتىپاقىنىڭ رەھبەرلىك دۆلىتى بولغان ئەنگلىيەدە ئۇيغۇرلارنىڭ ئالاھىدە سوتى قۇرۇلدى. ئەنگلىيەدە قۇرۇلغان ئۇيغۇرلارنىڭ بۇ ئالاھىدە سوتى بۇلتۇر 6-ئايدا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ كېچە-كۈندۈز خىزمەت قىلىش تىرىشچانلىقى بىلەن 2020-يىلى 9-ئاينىڭ 3-كۈنى رەسمىي قانۇنلۇق شەكىلدە ئۇيغۇر ئالاھىدە سوتى دەپ لوندوندا قۇرۇلدى. بۇنى ئاڭلىغان خىتاي ھۆكۈمىتى خۇددى چۈمۈلىنىڭ ئۇۋىسىغا قايناق سۇ قۇيۇلۇپ كەتكەنگە ئوخشاش، تەرەپ-تەرەپكە يامراپ، ئادەملىرىنى ئىشقا سېلىپ، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋە ئۇيغۇر ئالاھىدە سوتىغا شىددەتلىك ھۇجۇمنى باشلاۋەتتى. خىتاينىڭ ئىچكى ۋە تاشقى ياردەمچى كۈچلىرىنى غەرب دۇنياسىدىكى بەش كۆز ئىستىخبارات ئورگانلىرى كۆزىتىپ تۇرۇۋاتىدۇ. مەن بۇ يەردە بەش كۆز ئىستىخبارات ھەمكارلىق ئىتتىپاقداش دۆلەتلىرىنى دەپ ئۆتسەم، ئەنگلىيە، كانادا، ئامېرىكا، ئاۋسترالىيە، يېڭى زېلاندىيە، يەنى يېڭى قوبۇل قىلغان ياردەمچى ياپونىيە دۆلىتى. بۈگۈن 6-ئاينىڭ 3-كۈنى خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى شى جىنپىڭ ئۆز قولى بىلەن تەيىنلىگەن ۋاڭ خۇڭبىڭ بۈگۈن 6-ئاينىڭ 3-كۈنى بېيجىڭ ۋاقتى سائەت 16دە مۇخبىرلارنى كۈتۈۋېلىش ئاخبارات يىغىنى ئاچىدۇ. بېيجىڭ ھۆكۈمىتىنىڭ كانىيى بولغان ۋاڭ خۇڭبىڭ بۇ يىغىنغا رىياسەتچىلىك قىلىدۇ. مۇخبىر ۋاڭ خۇڭبىڭدىن سوئال سوراپ، ئەتە ئەنگلىيەنىڭ پايتەختى لوندوندا ئۇيغۇر ئالاھىدە سوتى ئېچىلىدۇ. بۇ ئۇيغۇر ئالاھىدە سوتىدا بىر قىسىم تىرىك گۇۋاچىلار ئۆزلىرىنىڭ بېشىدىن ئۆتكەزگەن سەرگۈزەشتلىرىنى، ئاتالمىش شىنجاڭدىكى ۋاقتىدا ۋەھشىي قىيىن-قىستاقلارغا ئۇچرىغان ئەھۋاللار توغرىسىدا گۇۋاھلىق بەرمەكچى. شۇڭا سەن بۇنىڭغا نېمە دەيسەن؟ دەپ خىتاينىڭ كانىيى بولغان باياناتچىسى ۋاڭ خۇڭبىڭدىن سوئال سورايدۇ. ناتسىست گىتلېرنىڭ تەشۋىقات مىنىستىرى ۋە باياناتچىسى بولغان گوببېلسقا ئوخشاش ۋاڭ خۇڭبىڭ جاۋاب بېرىپ دەيدىكى، ئۇيغۇر ئالاھىدە سوتى بولسا قانۇنلۇق ئەمەس ھەم ئىشىنىشكە بولمايدۇ. پەقەتلا بىر تۈركۈم ئاز سانلىق ئادەملەرنىڭ خىتاي دۆلىتىگە قارشى چىقىۋاتقان بىر ئويۇن دەپ جاۋاب بېرىدۇ. ئەمدى بۇ يەردە ۋاڭ خۇڭبىڭنىڭ دېمەكچى بولغىنى، شەرقىي تۈركىستانغا تاجاۋۇز قىلىپ كىرگىنىمىز قانۇنلۇق. ئۇ زېمىندىكى ئۇيغۇرلارنى قىرىپ تۈگىتىشىمىز قانۇنلۇق. بۇنىڭغا قارشى چىققان كۈچلەرنى ئۆلتۈرۈشىمىز قانۇنلۇق. خىتاي ھۆكۈمىتىگە قارشى چىقىۋاتقان چەت ئەلدىكى ئۇيغۇر تەشكىلاتلارغا ۋە ئۇيغۇر تەشكىلاتنىڭ رەھبەرلىرىگە ئۆزلىرىنىڭ غالچىلىرىنى ۋە باشقا خىتايدىن مەنپەئەتلىنىۋاتقان باشقا دۆلەتلەر ئارقىلىق شۇ دۆلەتنىڭ پىلانلىق ئورۇنلاشتۇرغان ئادەملىرى ھۇجۇم قىلسا قانۇنلۇق دېمەكچى. ۋاڭ خۇڭبىڭ يەنە شۇنى ئىپادىلىدىكى، شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ ھۆكۈمىتى بۇ توغرىلىق ئاللىبۇرۇن ئېچىپ پاش قىلغان. ئۇيغۇرنىڭ ئۇ سوتى قانۇن بىلەن ھېچقانداق مۇناسىۋىتى يوق. قانۇننى پۈتۈنلەي سۇيىئىستېمال قىلىپ، سۇيىئىستېمال قىلغان قانۇن ئارقىلىق خىتاي دۆلىتىگە سىياسىي ھۇجۇم قىلىۋاتىدۇ. بۇ قانۇننى پۈتۈنلەي دەپسەندىلىك قىلغانلىق، دەپ بىلجىرلايدۇ. ۋاڭ خۇڭبىڭنىڭ دېمەكچى بولغىنى، 5-ئاينىڭ 25-كۈنى ئاتالمىش شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ يالاقچى چاپارمەنلىرى بېيجىڭگە پالاقلاپ كېلىپ، ئاخبارات يىغىنى ئاچقان. شۇ ئاخبارات يىغىنىدىمۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا ۋە ئۇيغۇر ئالاھىدە سوتىغا ھۇجۇم قىلغان. ۋاڭ خۇڭبىڭ يەنە بىلجىرلاپ، ئۇ ئالاھىدە سوتىدا مەخسۇس بىر تۈركۈم خىتاي دۆلىتىگە قارشى تۇرىدىغان كەسپىي جان باقارلار بىلەن، ۋاڭ خۇڭبىڭنىڭ دېمەكچى بولغىنى، خىتاي دۆلىتىگە قارشى چىققان ئادەملەرنى كەسپىي جان باقار، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا قارشى چىققانلارنى قەھرىمان دەپ قارايدىكەن. خىتاي دۆلىتىگە قارشى چىقىدىغان بۇ كەسپىي جان باقارلار شىنجاڭنى جۇڭگودىن بۆلمەكچى بولغان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى ئالتۇنغا ئايلاندۇرۇپ، ئاسمانغا چىقىرىۋېتىپ بارىدۇ دېگەن. دىققەت قىلايلى، ئۇيغۇر ۋەتەنداشلار. مەن ما گەپنى ئۆزۈم توقۇۋالمىدىم. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ تور بېتىگە قويغان بۈگۈنكى ئاخبارات يىغىنىنىڭ مەزمۇنى. يەنە بىر تەكرارلاپ ئۆتەي. خىتايغا قارشى تۇرۇشنى كەسىپ قىلىۋالغان بىر تۈركۈم جان باقارلار شىنجاڭنى بۆلمەكچى بولغان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى ئالتۇنغا ئايلاندۇرۇپ، ئاسمانغا چىقىرىۋېتىپ بارىدۇ دېگەن. ئۇيغۇر ئالاھىدە سوتىنىڭ باش سوتچىسى جېفرى نايس ئەپەندىم بولسا، ئەينى ۋاقتىدا ئەنگلىيە دۆلىتىنىڭ مەخپىي جاسۇسى بولغان، بىز ئۇيغۇرلار 007 دەپ چۈشەنسەك بولىدۇ. 2019-يىلى ئاتالمىش جۇڭگونىڭ سوت باشلىقى بولۇۋالغان، بۇ سۆزنى تىرناق ئىچىگە ئاپتۇ. جۇڭگونى قارىلايدىغان، جۇڭگوغا تۆھمەت قىلىدىغان بىر تراگېدىيەنى پەيدا قىلدى دېگەن. بۇ ۋاڭ خۇڭبىڭنىڭ تەنە شەكلىدە قىلغان سۆزلىرىكەن. بۇ باش سوتچىنىڭ خىتاي دۆلىتىگە قارشى تۇرۇۋاتقان ھەر خىل كۈچلەر بىلەن يېقىندىن مۇناسىۋىتى بار. بولۇپمۇ كۆپچىلىك ياخشى تونۇيدىغان ئاۋسترالىيە سىياسىي تەتقىقات ئامبىرىدا ئىشلەيدىغان زېڭ گوئېن بىلەن يېقىندىن ھەمكارلىشىۋاتىدۇ دېگەن. مەن بۇ زېڭ گوئېن دېگەن ئادەمنى تونۇشتۇرۇۋېتەي. زېڭ گوئېن دېگەن خىتايچە ئىسىم بولۇپ، بۇ ئادەم گېرمانىيەدە تۇغۇلغان بولۇپ، گېرمانچە ئىسمى ئادرىيان زېنز. خىزمەت ئورنى ئاۋسترالىيە سىياسىي تەتقىقات ئامبىرىدا خىزمەت قىلىدىكەن. ۋاڭ خۇڭبىڭ دەيدىكى، زېڭ گوئېن ئۇزۇن ۋاقىتتىن بۇيان شىنجاڭغا مۇناسىۋەتلىك ھۆكۈمەت ئورگانلىرى ۋە ھۆكۈمەت خادىملىرى ئۈستىدىن يالغان ياۋىداق گەپ-سۆزلەرنى تارقىتىپ يۈرگەن ۋە شۇنىڭغا ئوخشايدىغان نۇرغۇن ئادەملەرنى بىز ئەينى ۋاقتىدا ئاشكارىلىغان دەپ بىلجىرلىغان. ھېچقاچاندا مەۋجۇت بولمىغان ئىشلارنى ئويدۇرۇپ چىقىرىۋاتىدۇ. بىز شۇنى كۆز ئالدىمىزغا ئەكېلىش كېرەككى، بۇنداق ئادەملەرنىڭ ھۆكۈم قىلغان سوتى قانۇننى ۋە سوتنى ئويۇنچۇقنىڭ ئورنىدا كۆرگەنلىك. بۇلارنىڭ بۇ قىلمىش ھەرىكەتلىرى دۇنيا ئالدىدا ئاتالمىش شىنجاڭغا مۇناسىۋەتلىك تۆھمەت قىلغانلىق دەپ جۆيلىگەن. خەۋەرنىڭ مەنبەسى خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ تور بېتىدىن ئېلىندى.